Xumme xummaan chayyaanii hadiyyoosin kan baatoosin yoon takkeeyyuu huddanneen bizizitona yommuu odin kaballa madaawaarmoo gorxa akkan beeyyoo biloxaxxa beeyyi sumii hushamol biloxaxxa gorxa maraakoo muta madaa kabaloo waaraammoo beebal marumutaan beebal saan roonnem xeenuu ikkalissimmin hiimonnetti marakkoo siraatosam qaraxamukkoyyu yaa makinnu wiktizaaz wonshimmin hiimo balla xeena hagayye yinoon itti geerammoo mukiyyim nibaxiq annannaati hoodummaa takkutan yaa me lisaaboo mulba kanneen baxakkam saabu baxamoo kok no mukimeedet hanne ugutakko hadar xeenaan bille hagayye ultuun so yinum ballan masinaat itti kalsinoo mukiyyim afinsoo muki kababee bal maraakkook muut lambe mat ottem ibey marubela ottem ibak ik marubela siyita tacaqaqaqemin lamam gudan baq gorxafamaa gana odim biloxaxxa maramkoy ማይናቶክ ኪንዊክ ኃላፊነት ማለት ኪንዊ ሀዳር ታወጣኝ ምንተይም እሶድ ነሶባት ሀነት ላያቶኩ ምክንያቱም እጥራታን በጣም ኳሊቲ ሙት ኳሊቲ አናን እና ወድም ከኮንትሮላን በዱ በቃሉ ዮክ ከክሞ ላረ ከለኮ ሲያይ ጫን ምን በትበት ምን የነ አነነ ጡርከሉ ከኮዮይም ሳን ኦድን ከባል ካይስ ጃጅ ሰከና ሰከመኩ በጣም ሆሳናነት ኢንቦክስ ሪኮርድ ወጭ ያም ደጋገማት ወጭሙለት ኢንቦክስን ሪኮርድ ወጭ ከመን አንቃቅሶን ቁጥር ደበሮ ሞይም ኦይ ማለከን ጉዳይ لكن قدك قط ماني بيجي من من يكلككت ساعة واقع تبتك ساعة واقع نما لكم قطرة لك كلكك لك دبلتك واتك يموت جراي جروش أفوراي جروبن إدو هنبر كبل كرومو كبل لغني وكبل تومنونتين ساوي متك أنا صوت دوك إديلك كله إديتيم ساعة قدك كم من سبرايز لكن سكمان هسا كم من هلا كلس إنبوكسين أتورس إنبوكس ريكور وجه كمان كتبوهم يمني واتساب النتورة لا بدأمو بينس لك كبدو تكم كيس هذا توت نوم مني هوكو سام كابا كنو جاي سكن إنه ماكينة كنوان تردم السوق ماكينة كنوان هنوم قطار كتام هنوم أفنسون ناس هنوم مكملو برانجي ماكينة كانوا مين ماكينة سوي نيانغا بيبي كنايم كنو ماكينة دو مكاكا لك مسة تكو مسنوم ماكينة بيتسبارا مسوكو تكو مسنوم مشانا جيجي سمواني هوكوك كلا مسسوك إن سام لكن سكمن لايك شير لكوي إن كوبي لينغا له من ما عند يتوفي كوبي لينغا لكوي شير لكوي أبرتات لكون واسو من التاتيسوم إن بريبالي ورونوانيا كاكا لك يوتيوب لينك يوتيوب أكا سبسكرايب لك كينا أكا سبسكرايب لكن ما كوبكين كنوانو إيمو من البات سبيلينج كتكاس في موقع كلس كنوانو إيمو شير لك كنف تيتو كان أكا كوانين تكا إيمو أن أكا كوانين أكا سبسكرايب لمكناتم كبا لكن قد كوبان تيتو كين كستم أما إكاليهوان يوتيوب هين كستم إكاليهوبان أبدوبان هين كستم يا يوتيوب هي وان بيجي الكتر كومنت بستكم كترام دسهم مني هو كوك بيجي نكالك كم يوما كيس هسكم من سبرايز لكن أودي شاشة بعد ما فاق كيس من شاشة بلانم سبرايز لكن شيء هي ليرن استكين هسكم مني لكولس يا شاشة بالو هنج كويو بيكين بعز إجاج سكم من إجاج سهي يوما بدأما لكن هسكولا بدأما يا حساب وفاو كونجي بدأما لكن هسكولا بدأم من يوك هين كسم استناغندون كاستمر واتك كالك يويم يا قطر كتام هنو ما فين سومك ماكين نمي كم هنو ما فين سوم مني هوكوك